الزول أنسو في سون وانسو في سون غير السري ذاك اليوم سب في زوجهم عندها وني دوا كرا يسلن بوساكين غف لاجيسكا يسلن تربع عند بوغار لاجيسكا بوساكين أمزوارو السلكيني قارد يعني بوزيد أونطون معك قارد سي اكسكلوزيف تربع تندم خضار ماجيك سكاس تهدي أكن أتخدم يون فولونتاريا وسزدق ذي تدار الناغ الكارتين مازال ودي فانارا أمكن ندير تخدمن معنا ذي الحاجة تيكتي دي فون هضرن في لاسي مضبران الله جيسكا مازال كان ودي فانارا أنوا ماس ناغ أنوا أنوا كان يجي خدم فولونتاريا كينين ودي كين ديس يلعبن الله جيسكا ذين شبحن ذين العالي تكفي العالي دغا مرافك البلدان كاينين نسعى ايامد 7 و4 نزمرم تسيولم 0772 13 88 88 ستاوي فايبر يا خير ولا دينيم ذا شي سوالم ذكوايا اسالي وسين نبغي تدي غني صوري ون المغبر لا ديريكسيون لا جي اس كا يقرب داك الني تيمليلي تمني اميكال تملي تيدوكلا نغني دوكال اميكال دي ريد ستار دي باري اديلي اسس 23 المغرس اديلي اسس 23 المغرس ويدي يلان في فرنسا بلا شك فرح سوايا كينيو وذ ولي جيسكا وذ حضرن تملي لكن بلا شك سواطاس ديكسن ماد اسالي ويس 3 يبغيو تيداوي غا السكينين شو غاليين لي زونطرينمون اروهدي تمليلي رديلين تقرن دور تكينين كونتر قسنطين على السي اس دو قسنطين كانت تتهجم تربعت نبدا بوضع الله جيسكا إوايا كينين أزكا رتوغال لي زونطرينمون في العشرة بعدين يلعبون من يومين من الراحة أدريحا شي تروح إذ وكينين إذا سلن بوسكينين بغي غادا درنو ذي غني يزمن الحال أزكا أدناف تساوين أميكي مهات يمضبر يون يمضبر يقران ماشي يسكن زمرم أدد أكيد تقسيم وهذا وين يجاوب هكا اون ديريكت أزكا ذا شنو أزكا صباح أد كونفيرمي الشغل كيني القديشة كيني أفيد كونفيرمي أنظر أمكرد النهجي القديشة كيني أد سيولم دي الصبحيت أنا ما التنبيث ومن بعد نكونين أسيد أدن سعد إما باركين لكستيون نون أين يكون شغل غفلا جيسكا ودي جاوب سريد ذاكينين ستاولاتين إن خدمة جيد دونك أزكى إلو تديرنا وغالو تدار لاشين كيميا زمر ماذا تسيولم على 0772 13 88 88 أكن هذا دفكم يسقسي نون أتنسجل ومن بعد ما ندور ليميسيون أثني نساعداي نساعداي كوم ديريكت إلى يمضبر لا جي اس كا يزمر الحالة ديالي الشريف من الليل يوعد على كل حال يمضبر لا جي اس كا يناد أنسيا إما خدمة ولكن يبغى أون تداوي طول ساعة أكاديم أنا من 7 و4 ما تبغى هذا السيولم هذا التقسيم دوم مع هذا باش تولي لا تغان في الفولونتاريا كاينين أنا تخدم ماشي يسكا كنت تزرم وسالي عدان تناد في صغار تمليلي تمقراتنا ثمغرا عند فضان أرزلنا غاف تودرين يشبحن 2018 عندها
ويتسدرت بيسقارن المزمور إتي بوين أرزم زوال ويشريك من الإيديف كان يسميس اسم التدار تاكيني ومن بعد بلان أرزم كيني هي زمر مدى تسولم أطلق داكيني يدون عندها زمر ما دوم فلاجيسكا هذا شي سواليم واندا ذا شي كنشغبن زمر من ديجا تورا هاد التقسيمه كاين نولي ذا شو سولفتي اذا كاين شي بروبليم تكنيك كانت قاعده الدقيقه كان قاعده سولفتي ناوني غايد يوثنات يون بروبليم تكنيك نورمالمون الريغليغ ثم ما تبغى هذا السيولم ادوم فين تبغى يبقى بروبليم دونك نعاود كان تمليليت ريد ستار dans le match amical de la JSK بباريس نتسثق ريد ستار اديلين اس 23 مغرس اكن ديالين اتخدم فولونتاريان والسنه كيدير السنه كيدي شدونا بزاف تربعت الدبوغار المزين القبايل لا جي اس كا وديكين الى عافن ذاش السوالين لا دغا غفايتيني مازال هاد اللغه الفلاس تمثال تاكيني ورا ما تبغى موني تساعدي وإذا ساعدت ديجا مثلا مسجلمت يظني وتنتوالا مرة لا ويد دي بوناوال غف لا جي اس كا ولكن ناس مثلا سنيد سلم انا عاود نسلم هذه رشيد حمودان من سنه كان يعني ان اناليز كومبليت غفين غف بالنغماس نتيدي كان اناليز كومبليت غف لا جي اس كا غف 82 يعني هضر لا جي اس كا فوالا سيت سلم ولا سيتيني كيف نعاود سيادة السلم ما يبغى هذا ديالنا ولا غفايا كينيا غف الاخبارات كينيا يدوي غف لا جي اس كا دونك هذا السل رشيد حمود دونك رشيد بغاك تفسير يتولد ليكيب لا جي اس كا ترضيد ميو هكاكيا ترضيد هكا سي بون دونك ني غايشيد يظلي تولد لا جي اس كا لا بيرفورمانس سي اون بو ابليها انسي لا جي اس كا دي وهران
un petit سؤال في الشيني كومون لابريسياسيون يعني نجم تمرنا في تكتب يودي سلان. Bon, la prestation de la JSK, c'est vrai qu'elle a rendu l'une des copies, une des copies qui de moindre qualité par rapport à celle que nous avons pour habitude de voir. Donc, l'équipe a toutefois réussi à préserver son invisibilité face à une équipe qui avait aussi la peur de mal faire et surtout la peur de perdre. Parce qu'il faut dire que même si le MCO a montré un meilleur visage mais à venir Blake Lachiska est passé à côté d'une victoire parce qu'il y avait de la place pour une victoire. Même l'entraîneur Dumas, il a reconnu qu'il y avait de la place. Rachid, c'est montre un peu satisfait par rapport à Iboud. Oui, mais chaud l'entraîneur, il a reconnu aussi qu'il y avait de l'espace. Il y avait de l'espace, il y avait moyen de revenir avec un 3 points. Bon, ça, sa philosophie, maintenant, on commence un petit peu à la connaître. C'est qu'il te dit, lorsque tu ne gagnes pas, il faut éviter de perdre. Donc, nous, la Gisca, ou Narserara, il faut dire aussi qu'il faut rendre une fière chandelle et Saleh, qui a arrêté, qui a fait 2 arrêts spectaculaires, qui normalement mériterait de l'équipe nationale. Mais je dirais, dans l'ensemble, on sentait que, notamment entre le compartiment offensif et au niveau du milieu, il y avait l'absence d'un relayeur. Oche, il était souvent isolé. Bon, même si dans la stratégie de Dumas, c'était qu'il fallait un peu renforcer le milieu du terrain. Mais disons que aussi, on est tombé contre une belle défense, une belle paire d'axe central qui ont quand même été aussi impériaux dans la défense. Mais bon, petit à petit vers un record, il faut aussi rendre un peu honneur les supporters de la Gisca, un homme était sans rappel, la Gisca, les supporters et surtout, c'est que ils nous ont fait montre d'un fair play que beaucoup de clubs nous ont. Le nul Botsagui fait normalement, si la JSK, dans les championnats du monde, aujourd'hui, elle n'est plus dans le top. Il me reste juste à confirmer une information dans Segedven, avec les championnats anglais et les championnats italiens, c'est que la JSK, elle est un peu dans le top 5 ou le top 3 des équipes invaincues dans leur championnat jusqu'à maintenant. Donc, et puis, les supporters, ils me spoilent, أسليني بلا كرا نبض شبير بي إلا قرأتنا غير نعم لا ترى إلا قدريني كان صح
Au départ, les dirigeants, l'entraîneur, ils ont parlé d'un projet. Le projet, c'est de construire une équipe. Et lorsque parfois tout a été détruit, il est difficile de repartir à zéro. Pour le moment, l'équipe est en train de repartir du bon pied. شو نراك وإلى قراءة نحسبي منا بلي كتكون نفضل باسكو تسوى تاكي تورا لا جيسكا مع لي ادفيرسير لي زيكيب ادفيرسي كان نظن عودن بليك يزوروا افير ميم ايكيب لا جيسكا تي ديرنيير زاني qu'ils ont affaire à une autre risque. Donc, il est certain que la JSK, ils vont se mettre à la regarder de bas plutôt que de haut, ce qui faisait mais la NERAC, à mon sens, face au MCO, l'équipe qui se comme je l'ai dit dans mon papier, elle a rendu l'une de ses pâles copies par rapport à chose là jusque-là. Mais aime les joueurs, aime l'entraîneur, aime les dirigeants, ils vont tirer les conclusions nécessaires quant à cette erreur. Mais oui, la Karanérac, c'est vrai que la pitié vient en mangeant. إلا كان عبود هذا الشيء غير عبود النار نروح كان دوكا نروح كان سلاك الكن مي لو بروشان ماتش aussi parce que ضرب إلى دينير ليك ثورة tous les matchs pratiquement tous les matchs c'est des matchs tests c'est des matchs tests et ثورة ديال السي après سي نروح على اليسمى après اليسمى دناوي باقانا 11e journée donc سي يسمى نروح ونفر لافون ديرني ماتش انا عارف بان نحضر نقول الكاب بعد الكاب باش بارانج دونك je dirais jusqu'à la phase aller, c'est déjà, la phase aller sans défaite, ce serait déjà un miracle. C'est une excellente performance. Des jugements. Rachid, en ce qui concerne les joueurs, individuellement, quel est le joueur NAP 2, NAP 3 qui sont vraiment convaincus qu'ils sont réguliers de l'Eleven? Bon, d'abord, quand on Berlik, mis à part le match contre Genève, Fegueregi, Dumas, il fait confiance à la même ossature défensive. Salhi, Chitib, Leli, Tizi Bouali, ça tout. Donc jusque-là, il essaie d'abord de renforcer son compartiment défensif, même si Evelyn Nera qu'ils ont fait 2 erreurs de placement qui ont failli nous coûter cher. Heureusement, Nera qui l'a fallu. Je crois que Khassoudi Benera, mais Ben Youssef, il semblait déjà affecté parce qu'il lui est arrivé de l'aéroport Fegaraïki, les Matliaden. Ben Khalifa, il reste égal à lui-même. Au niveau de l'attaque, Ochi, il est dans un autre registre qui fait il Wilf un petit peu, il a joué un peu dans le championnat hollandais.
يولف un petit peu le jeu. Il يولف un petit peu le jeu anglo-saxon. Il يولف les jeux anglo-saxons. Donc, le jeu anglo-saxon, il est fait de longues balles, jeu de tête, déviation, les remises et les tirs de loin. Donc, le seul tir de loin, ça a été le sien. وداينس ثورة شو دينير j'espère que بوخنشوش باسكو لا كرا تشوف لي كوكشي شني الغلطه اللي يخدم ان شاء الله كان هذا تاع رئيس قاضي ماني خاطر ما مقارويش باسكو لا كرا تشوف لي سي ان غران جوار الى بوخنشوش دينير يعني الى لو بروفيل. Ah oui, là, moi je te dis, l'année Tafni est en train de confirmer chaque chose. Le Ney qui mérite de jouer plus souvent. Et Belalgia, bon, Belalgia, il est égal à lui-même. Mais, c'est-à-dire, il a quand même Hamour aussi, de s'affirmer. Mais bon, Fura, c'est au choix de l'entraîneur. Il est en train de faire un petit peu, il essaie de faire tourner l'équipe pour un peu avoir une idée plus précise. Et il sera fixé, j'espère, dès le mois, dès la phase retour, on aura pratiquement une idée globale sur cette équipe-là. Parce que Fura, il est en train de se rechercher. Et aussi, il a envie, c'est quelqu'un qui, bon, d'abord, il a une grande expérience professionnelle et c'est quelqu'un qui n'a pas envie de laisser les joueurs. Parce que Marek Dini, qui dit c'est la conférence de presse, tous les joueurs, ils jouent, ils s'entraînent, ils se donnent à fond, personne ne triche. Je crois que la meilleure récompense maintenant, c'est aux joueurs de prouver, parce qu'il est en train de leur donner l'occasion. Et je suis sûr que il se fixera, il aura une idée précise, et ce n'est qu'à partir du match du CSC que l'ossature pourrait se dégager. Donc voilà un petit peu ce que j'ai à dire éventuellement sur le match d'hier et sur un petit peu l'ensemble de l'équipe. Alors, Malcolm, alhamdoulilah, merci beaucoup, Rachid. Voilà. J'espère aller à وديعني أكشي ولا مبالغ ما تساولن je vais essayer de on est à votre disposition, il n'y a pas de problème. Merci beaucoup à Rachid. merci Rachid. غادي قلنا إلا خدنا vraiment une situation générale التمليليتي ديال لاندي وهران. فوالا نتمنى تيكل ترطيض يعني هادي تشوغال غادي يساوي السكيدنا ما يبغى هادي عيون ديال القديشه كاينين. فوالا السالي دونك هادو غالا كانوا قبل هاديك الزمان تا هو شويه يساولن اش باغي ضربي لنا وليد يساولن وليد تاع الداير وزري غانا من بعد تبين فيه غادي شو يخطروا فيه ديون يناد ساولا غا كيدي هو دي عادي الى تو في باش بوبا نتيني جو فوالا المهم اون فا ريغلي لو بروبليم كاين الناس كان تورا ما تفهموني داك الشيء اللي كنا كتمدي كاينين au moins deux informations en exclusivité كنقارن ارجع ساكنه الوخام لاجيسكا وخام تربات عندها خضار لاجيسكا اذن دام ايد دملاله ديالنا يوم مدبر يفيد شرا يسال انا كي دبغي اون اكسكلوزيفيتي تم جواروت ستاكي جي اس كا
تخدم يون واسن فولونتاريا هادي كاين إلعابا سي اون تري بون شوز خاطر تروح حنا ديكين جيماجين ما نروح عند ميليي ولين إلعابا وهنا ديكين تجمعني مزيان ايا السادس ومكان يغور روحن يلعبن لاشيسكا اد كسن كويس لي ساشي لي كانات يسواد كران كودريد يكر السادس ومكان كان خارن كونين دونك هادي كاين صحاب يلعبن وكدي مدبرن مازالو ديفان راه نواس مازال خير راه نواس اكد ومكان يتدارت هاد خيرا تدارت نا غنكارتيين نا غبريد مازالين اقلا نتعيدي غادي ندير تيغري ايو لو فولونتاريا كاين وبغانا يحضر لي جوار هاد روحنا داخل من الواجب نسن هادي كاين دوك سزدي مكواني دونك لونفيرونمون الغاشي ويودي ثاني حمل ديالنا تروح لنا كاين ثما نسن هاد السيزكن بالك ادفعنا كويس دي الولايه هاد السيزكن سنيه تخدم اون كروند اوبيراسيون يعني داين الصراحه انت كي وين متكينين يتساوين فيلاجيات كان تربات الخضار المزيين القبايل وكيديون ويسين يكونفيرمي يا غير باللي تمليلي ثني انتساق اميكال يعني مدوكال تملي ذيك مدوكال غير تربع تندم خضار لاجيسكا اكو سين نريد ستار اديني دي بارين اسن 23 مغرس كيسيد الاخبار كاين اون اكسكلوزيفيتي باش يشرينا فرح اغرب لنا وين تعيشن برا لا دغا الناصر يمد هاد روحات انا الناصر مسلطيد ما تولد اخبار كاينين لو 23 مارس على ديريت مليتاكي صوت امبر جيتورا كاين قام كوني ما يبغى ربي ما تبغى ما ولد عاود خصها كاين ما يبغى ربي باش خدمات ديجا ذاك الانترنت اشوف في نقار ما يبغى ربي ان شاء الله ان شاء الله يقرب تعرف ما يبغى ربي فوالا لو 23 مارس ادمني تربات ندب خضار لاجيسكا دي باريون انوال الصطاد ونزرع كل مومون المهم نزرع تورا لا دات نزرع وما تبغى ما دوات كاينين ما يبغى ربي ذ العالي غتدعو تداول تقسيط الصلصاي ما يسعى المعنى هي انك يونس بوسنا ربي يكرد يوم غار اكد وراويس يناسن بون تاكل وين تروح ما دخل ما يدخل مايا مثلا كاينين هذا واعطيو هي كاينين اتزنزا هذا يا جمينا كي مشطاع هذا يداوي مثلا ربي كنخدم لكم دابيتيد دغا يون وراويس يربح به يربح ما يبغى ربي ما يبغى ربي داير الكلمه ما يبغى ربي إذا سميها كما يبغى ربي قرا الا تروح تخدم كتخدم كاع يسوسم يوكاديس يتقدم ماشي يوكاديس يتقدم باش يسوسم ولا باش يسعفك ومن بعد ما راه مشوم يروح إفكتيفمون راهو يصروح لنا كويثر الشغل نسن ماذا ما راه مشوم يروح يزنس تايوغا يسعى يوغد هكا كاين كويثنيد يلحوج ينصفط تفريد ينصفط كان فريد تقلب تقناوس يغالي دوفور ماشي زيرا هكا دي ضار هكا ما ديو دوفور خزران داك وين وما سورتي خطر القرار ما يبغى يوت الدوفور قريب يبوياس الماليس المرني ديو هاك يبوياس بعد انت يسلك يطفر يوث الطجرة مثل عدى أين تاكل ديوثن وفور عدى يسلك يفزق الداكويت يبضد الساقة مرتد فور هذا يسوى اليون جي قال
رشيد قال الو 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 سمحي كان فكر تقسيطه كاين يوم بعد نهضه وهذا شو غيدير الور امغارا مشومي قدام الزات بورت يسطط غلقنت بورت ميرا هكا كيا شونا فراقه هادي علاق يسطط هذا يمسني الصباح يسينا ما يعرف ينايسن ووا امغارا مشومي من لا لوسون الا بريزا كان خالك يفهم داش يصير يناس سبابة وين ما يبغى ربي ما يبغى ربي مكتب ما يبغى ربي يا سيدي لكن يوجد ما ديكش مروخه ما يبغى ربي إيه كي تقصد يبغاو تداوي ما يبغى ربي هادي ليس ملي ليس كاينين لو 23 مارس قال لا جي اس كان كثر تسطر دي باري حتى يسوي لي غيد واقيلا يحمي سي صح كي ولا اسمك ذينا زرغا ما دي اسمك صح ناقص فو بروفيل وزرغا صافا الحمد لله يكشي طري بيان امك تسلط دي الصوت بيان سي بون والله صافا Zina, quand tu as été en contact avec le gars du Canada, comment il s'appelle? Oui. شنو مستوى الكندا؟ ايه وينا امك؟ le docteur, comment il s'appelle? الدكتور روان ايه روان exactement. La communication elle était mal. Oui الناس اللي تبيع لا الناس اللي تبيع انجستري بس دوماج سينو تنعاود يدز بورتونس تان كروم مسيو رشيد روان امك داش غادي نض غاد نخدم كان كنشطح كاين انا هضر ما يبغى ربي 5 دقائق على خاطر نروح ساعه كلا الشغال إني كان في الفولونتاري كانت تخدم جيس كان مازال انا راه غنواس داش توالي ضيس هاد خدمة فولونتاريا مازال انا راه غنواس كاين لي جوار السيزيان يا ان فيلاج يا ان كارتيي مازال يبان راه مكان ندير خدمة ناني دون فافير ان فولونتاريا انتيكي الى لاكسيون كاين لونفيرونمون الى كابيلي au niveau de la ولاية تيزي Ouzou. Voilà, au niveau de la ولاية تيزي Ouzou, bien sûr. C'est un bon signal. L'hygiène fait partie de la vie. Oui. Oui. C'est un bon signe الحجر هذا. Absolument. إيش تدير خاص بعض ما تنسى تسوالها. لا ايش تفيد برج البحري. واحد موسى يا. موسى. والله جاروتوني. سي موسى برج البحري. لا. ايه الدروح هذا تيكير الدروح هذا ذاكيني واحد السبع توليجر تبع بيسوي في توليجر لاشيارة ديال كنا دروينا والله لا شيء وين انا نعرف زمان هذين القناة تقريبا ولاش ميم لي بروبليم دي دارون ترقدين لا خاطر هي il y a du bon sens à la GSK actuellement, c'est un pressentiment, mais en même temps, tu vois, effectivement, il y a un élan qui voilà. Voilà, Inch'Allah, تكمل هكا وخلاص. الله ربي يعين ان شاء الله ان شاء الله امين يا ربي. وتروحوا دار تيزوجوا كباس ويكون يسال البحر ذاكيا ما يبعد. نياك وتروحوا دار تيزوجوا. ما تقدر تركز على التصيق والحغار زين وصفات معينه باش نروح والله هو انسان كون انسان تروح لبس تيزوجوا لبس فرابي نقص قال الله باليونيون اوروبيان الدو داخل لي فيلم الموسيقى تحسوا ما تقدر ذاكين
Le transport, c'est pas un problème. نكون كالي قاعد زلنا دمار. ذاك زور ايوا فوالا. نروح نسوي القهوه كنسجل نهضر نخدم من ميسيون يدك ذاكيني. ما راه ديك عندنا بليزير راه بس قاعد نفضل كني شتا تخلص انت خلصها. pas de problème دابا. فوالا. فوالا. اخويا ميرسي من السولة صافي بليزير فوالا. صح ميرسي بوكو. هكا بون نوي بون نوي ازكى ان شاء الله. تشوف كاين يوت الحاجه مشوي ودي سلم يعني سي كازكا ما تبغي تبوزي اون كيستيون بارتيكوليير يا un شريف ملال يا ان ريسبونسابل اتسيولوض في لونجستري اس انت تساعدني انت تجاوب فوالا. كلا اللي بيصير من الصباح je vais annoncer يوقد à quelle heure vous pouvez appeler parce que زعما غتفغر برا دوغما الخدمة عندنا راه une heure et demie كي pendant la période دي زعما ما تسولم je vais enregistrer. داكور با تري بيان با صح. bonne nuit صح ميرسي bonne nuit الله يسهل صح ميرسي. كان سندي يموسى قرص البحري تبع القديش nous encourage merci beaucoup. donc نشاوي الدنيا إلا قد الحبسة القديشة كيدين أدوغ الغاز كان ما يبغى ربي ديال الصباحيت أو نديني غنمشي نخدم هاي الناس تمليليت حدكم دمران لاجينس كا يسمى الحال شريف لا يسمى الحال سيدنا بن عبد الرحمن يسمى الحال لاعب ودود سوليسيتي على كل حال نيت اون فا فوار دومان اون فا فوار بين خدمتي بين زكيين أو ندير راس الأخبار أسكا فوالا. داشو ساعات اخر تمديد شويه الزوج يسمى الحال هذا نجمع هنا لي كيسيون دو الناس نونجستري باسكو الصباح راه عندي غرسن ما يبغى ربي ولكن وليديني كون مشى ندير خير لهنا وزاره ما سيتياسيون مليح ارثو فات.